در دو ملی ماه مای جای یکم گرفتم. من دوست می‌دارم تاجیکستان. اینجای زیبا، آدمان بسیار مهمان دوست هستند. بیرون از جمهوری تاجیکستان ورزشکاران بین‌المللی آماده اشتراک می‌کنند. اگر خواهی که باشی سالم بیدا، اگر خواهی که باشی زیبا بیدا. اما اولین مرتبه برای سلامتی می‌دارم. Горы, красота. Поставлю точку в спортивной карьере. ассалому алайкум дӯстони азиз, ассалому алайкум онҳое ки бештар варзишро дӯст медоранд. Субҳи ҳамаи шумо ба хайр бошад. Имрӯз ним марафони байналмилалӣ дар Душанбе баргузор мешавад. Ман Бобо Холмурзода ҳастам, рови нави Парилайф. ҳоло шуморо аз рафти ним марафони байналмилалӣ ки бахшида ба рӯзи пойтахти кишварамон шаҳри Душанбе бахшида шудааст оғоз мекунем. Имрӯз дар ним марафони байналмилалӣ масофаи 21 километру 97 метр муқаррар шудааст ки вардишгарон аз чанд кишвар дар ин марафон иштирок мекунанд ва ҳоло мо шумо мебинем ки чӣ гуна рақобатҳо сурат мегирад. Рафтем. дӯстони азиз, дар ним марафони байналмилалӣ на танҳо варзишгарони касбӣ, балки тамоми қишрҳои ҷомеа иштирок мекунанд. Донишҷӯён, муаллимон, хуб тамоми онҳое ки бештар ба варзиш машғул ҳастанд. Салому алайкум, субҳи шумо ба хайр бошад. Худро муаррифӣ мекардед. من معاون رکتور دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا میباشم. سلامت باشید. روز پایتخت مبارک باشد برای شما و همه ساکنان پایتخت من تبریک میگویم. سلامت باشید. شما هم اشتراک میکنید امروز در نیم افران یا نه؟ البته من با شاگردا یک جای ما اشتراک کردم. باری چندم است که شما در این نیم ماراتون اشتراک می‌نمایید؟ راستی که از 10 سال زیاد که در همه ماراتون‌های سطح جمهوریوی، سطح نایوی، شهری همه ما اشتراک میکنیم. اگر مخفی نباشد شما با کدام نوع ورزش مشغولید؟ راستی که در دوره مکتب خوانی من با ورزش تیرپرانی. حالا چی؟ حالا والیبال. سلامت باشید. موفقیت به شما و دانشجویان دانشگاه طبی تاجیکستان. حالا در نزد من در گذشته یکی از پهلوان‌های معروف کشورمون سید جلال سعیدوف قرار دارند. شما را تبریک می‌کنیم با روز پایتخت و نیم ماراتون بین‌المللی که از سال 2010 اگر خطا نکنم اینجوری برگزار می‌شود. مقصدی برگزار کردن همین نیم ماراتون بین‌المللی در چی است؟ تشکر زیاد. اولا سلام خوب با همه بینندگان می‌رسانم و از فرصت نوسی استفاده برای تمام مردم جمهوری تاجیکستان با روز پایتخت 100 سالگی روز پایتخت از زمان تبریک میگم. و خوشبختانه خیلی قید کردید این 14ام نیم ماراتون بین‌المللی باشد که همه ساله در روز پایتخت دایر و برگزار می‌گردد و این نیم ماراتون با دستگیری رئیس شهر دوشنبه محترم مصطفی مالی البته در رده‌بندی در مسابقه‌های بین‌المللی البته به قید گرفته شده است که همه ساله بیرون از جمهوری تاجیکستان ورزشکاران بین‌المللی آماده اشتراک می‌کنند و امسال البته از تمام قطعه روی دنیا ورزشکاران البته امریکا، بریتانیای کبیر و دیگر شهرها نام‌نویس کردند و ورزشکاران جمهوری تاجیکستان البته همه ساله در این نیم ماراتون اشتراک میکنند، جای نمایان را به دست میارند. ما باوری کامل داریم که این در یک سطح بلند دایر را برگزار میگردد. تشکر زیاد. موفقیت به شما. با ورزشکاران تاجیک هم موفقیت میخواهیم دوست. ما گفتیم بینندگان عزیز که در نیم ماراتون بین‌المللی از تمام قشرهای جامعه اشتراک میکنند و البته میخواهند که به نتیجه های بلند دست یابند. صبح شما بخیر باشد. خود را معرفی میکنید و مقصدی اساسی شما اشتراک در نیم ماراتون بین‌المللی چی است؟ آفرین. من امانبک نعمت‌اللهی 63 ساله هستم و امروز البته در این مسابقه اشتراک میکنم و مشق‌های من در کوههای اسکندرکول گذشت و من اشتراکچی 60 مسابقه بیرون از مرز وطن هستم و 2 مرتبه چمپیون روسیه شدم و چمپیون تاجیکستان در دنقر هستم و اعضای دوندهای هم روسیه هم بین‌المللی هستم و امروز آمدم که در این مسابقه اشتراک کنم و جای بهترین اشغال کنم و درود سلامی خود را به تمام مردم دوشنبه شهر و تمام مردم شریف تاجیکستان میرسونم. تشکر زیاد. شما را هم تبریک میکنیم بخشیده به 100 سالگی پایتخت کشورمون. شما گفتید من 63 ساله هستم. درست است؟ دویدن در مسافه 21 کیلومتر و 97 متر مشکل نیست برای شما؟ این سوال را البته به من در روسیه یک چندین مرتبه داده بودند. من با سن سالم نگاه نکرده پیوسته مشق میکنم. هر سال مشق میکنم و میگن که اگر خواهی که باشی سالم بیدار، اگر خواهی که باشی زیبا بیدار، اگر خواهی که باشی دانا بیدار، اگر خواهی که مانی جوان بیدار. من پیوسته مشق میکنم. تشکر زیاد. به شما موفقیت میخواهیم و باور داریم که نتیجه خوب به دست میارید. موفقیت.
дар қатори дигар вардишгароне ки дар нимарафони байналмилалӣ иштирок мекунанд мо вардишгарони тоҷикро ҳам мебинем ва ҳоло бо онҳо шинос мешавем ва мақсади онҳоро мефаҳмем. Худро муаррифӣ кунед, аз куҷо ҳастед, аз кадом шаҳри Тоҷикистон ва мақсади асосии иштироки шумо дар ин нимарафон чи аст? Қурбонов Муродалӣ ҳастам аз ноҳияи Ҳамадонӣ. Ин якумин бор аст ки дар полумарафони Душанбе иштирок мекунем. Барои ман бисёр фахр аст. Барои ҳама муваффақият хоҳонам. Ташаккури зиёд. Шумо ки ҳастед, аз куҷо ҳастед ва мақсади асосии иштирокатон чи аст? Ташаккур. Ман Абдуаҳад аз Хуҷани Бостонӣ мебошам ки ин барои ман ҳам дар Душанбе аввалин маротиба иштирок дар полумарафон мебошад ки мо аз Хуҷан якчанд нафар омадем ки ҳама дар ҳамин клуби Дав Таҷикистон ҳамроҳ медавем. Мо бо бачаҳо бо Душанбе мо дар якчанд шаҳрҳо иштирок мекунем. Мо дар Самарқанд, дар Ҷумҳурии Ӯзбекистон будем ва дигар давлатҳо меравем ва Душанбе иштирок кардан барои мо аввалин аст. Ин мо фахр мекунам ки ҳамроҳи дӯстон бо Душанбе бо тими Дав Таҷикистон медавем. به هم موفقیت خواهونم، به همه بردباری خواهونم. رحمتی کلام تشکر برای تشکر با شما هم موفقیت می‌خواهیم. ببینید که مبلغ جایزه مسابقه خیلی بسیار است. فکر نمی‌کنید که در همین دو غالب می‌شود و صاحب همین قدر پول می‌شود؟ فکر عجیب. ما اولین مرتبه برای سلامتی می‌دویم که با همین مقصد ما جمع شدیم، با همین مقصد کلوبی داو دیجی ساخته شد که ما دائما برای سلامتی می‌دویم. لیکن در درون ما هستند که نفرانی که در مسابقه‌ها جای‌های بهترین را می‌گیرند. اولین درجه این برای سلامتی است. تشکر زیاد و شما موفقیت قرار می‌خواهیم. بیننده عزیز، شماره بانوان به نهایت زیاد است در نیم ماراتون. نام شما چی است؟ از کجا هستید؟ Юлия, من از بغداد. Вот اینجا زندگی میکنم در تاجیکستان و میخونم در شهر پنجکند. میخونم در شهر پنجکند میخونید؟ در کدام دانشگاه؟ دانشگاه اموزگاری تاجیکستان، اختصاص تربیت جسمانی. واو بسیار خوب، بسیار خوب. شما چند سال شد میدوید؟ او زیاد قریب 15 سال میدوم. 15 سال؟ یکم بار یکم جای نمایان گرفتید؟ یکم، دوم، سوم یا مثلا چهارم؟ گرفتم سال گذشته در داوی ملی ماه مای جای یکم گرفتم. اونجا 10 کیلومتر بود. 10 کیلومتر بود. حالا 21 کیلومتر است. بله این کنتار است. سال گذشته من جای هفتم گرفتم. در نیم ماراتون؟ بله اینجا خیلی نزدیک بودم تو جای ششم. ششم مبلغ. مبلغ. این موتیواسیون نمی‌تید برای شما؟ خاص موتیواسیون هست. من تنها برار می‌خواهم با شما موفقیت می‌خواهم. این اصلا شاید جوانترین ورزشکار در نیم ماراتون بین‌المللی باشد. اسم شما چی است؟ سلام علیکم. ابرار. ابرار، باری چندم است اشتراک میکنید؟ 21 یکم بار دویدم. واه، قریب همه ورزشکاران میگن ما 21 کیلومتر یکم بار میدویم. شما چی مقصد دارید برای اشتراک در نیم ماراتون؟ اکنون خود را سنجیدن نکرد. سنجیدن؟ بله، اکنون میتونیم دوید، نمیتونیم. تا همین وقت چند کیلومتر میدوید؟ رکورد من میباشد 16 کیلومتر. 16 کیلومتر، یعنی 5 کیلومتر دیگر باید شما رکورد خود را نقض کنید، درست است؟ بله، 5. تشکر زیاد، موفقیت می‌خوایم با شما. سلامت باشید. در بین تمام جوانان مردان باز ما یک بانوی دیگری توجیک رو می‌بینیم، نگینه اکرامی که امروز در نیم ماراتون بین‌المللی اشتراک می‌کنند. برای من همچون اعضای کلوبی دوندگان تاجیکستان که الکی 4 سال است که می‌دویم، من می‌دوم. این اولین ماراتون بین‌المللی رسمی برای من میباشد که اشتراک می‌نمایم و تا حال من 21 کیلومتر ندویدم و می‌بینیم نتیجهش چقدر می‌شود. ما برار می‌خواهیم چون که 21 کیلومتر این آسان نیست، مخصوصا برای بانوان. مردان چی میگویند؟ 21 کیلومتر آسان است برای آنها یا نه؟ راستی باری اول نیست که مسافت 21 کیلومتر یعنی نیم ماراتون رو طی می‌کنیم. فکر می‌کنم که چخیلی که پیشتر قید کردن اعضایان گروه ما و دیگران چخیلی مرشود بود تا 14-15 کیلومتر کمی قین‌تر است برای اینکه ما کمتر بلندی میبریم و اصولش باشد الکی آسان میشد 7 کیلومتر زدن. یعنی بله تا 14-15 کیلومتر آسته میدویم، بعد از آن میتونیم با پیش حرکت کنیم. تشکر زیاد، با شما موفقیت میخواهیم. سلامت باشید.
ҳоло мо бо як вардишгаре ки аз кишвари бритониyaи кабир дар ин мусобиқа дар ин марафон иштирок мекунад суҳбат мешавем. Салому алайкум, субҳи шумо бахайр бошад. ва алайкум ассалом, субҳ бахайр ба шумо. шумо чӣ гуна тоҷикиро ёд гирифтед? Ин барои мо бисёр ҷолиб аст. ман дар инҷо зиндагӣ мекунам. чанд сол шуд? ман дар сеюм сол дар инҷо дар тоҷикистон ҳастам. дар 3 сол шумо забони тоҷикиро омӯхтед? дар даруни як сол ман ҳаракат кардам. ман дар раводиди донишҷӯӣ будам. ман бо тоҷикон зиндагӣ кардам. барои ҳамин ман тоҷикӣ ёд гирифтам. донишҷӯи куҷо ҳастед? ин дар як маркази омӯзишӣ вақтии ҳониш. ташаккури зиёд. мақсади шумо дар ниммарафони байналмилалӣ чи аст? мақсади иштирокатон? ман дӯст медорам давидан дар англия. бисёр одам медаванд и вақте ки як мусобиқа ҳаст, ин албатта ман иштирок мекунам. чунки мусобиқа кам ҳаст. ман мехоҳам ки зиёд шавад, чунки ин бисёртар завқ метиҳанд барои тез давидан. тоҷикистон чӣ гуна аст барои шумо? ман дӯст медорам тоҷикистон. ин ҷои зебо, одамон бисёр меҳмондӯст ҳастанд. ман дӯст медорам зиндагӣ кардан дар инҷо. саломат бошед, муваффақият ба шумо. خب بیننده عزیز، در نزد ما یکی از دونده‌هایی هست که در چند مسابقه‌های بین‌المللی اشتراک کردند و حالا از اون کس پرسان می‌شویم که آمادگیشون با نیم ماراتون بین‌المللی شهر دوشنبه چگونه است. اولا ما خیلی خوشحالیم که در دوشنبه در شهر ما در وطن ما هر سال همین نیم ماراتون می‌گذرد. برای همین ما از دیگر جاهای دنیا دایجا می‌بینیم که ما هم اشتراک کنیم برای چی که همین حسیات شهر خودمون برای سلامتی برای بهبودی ملت خیلی چیزی مهم است. ما در دیگر جاها در کیپ تاون، کوالالامپور، سنگاپور هم می‌دویم، لیکن اما در دوشنبه با دویدن دیگه خیلی است. آب هوای و خلق خودمون با دیگه خیلی. سلامت باشید و بعد از چند لحظه آغاز میشد و شما برور می‌خواهید. تشکر زیاد. انا در همین مکان دوستان عزیز استارت نیم ماراتون بین‌المللی بعد از چند لحظه آغاز می‌شود. آمادگی ورزشکاران در سطح خیلی بلند است و ما و شما شاهد می‌شویم که کدوم ورزشکار در این نیم ماراتون بین‌المللی که بخشیده به روز پایتخت کشورمان است موفق می‌شوند و مبلغ جایزوی این نیم ماراتون خیلی زیاد است. اون نفری که غالب می‌شود جای اول را می‌گیرد 38500 سومانی به دست می‌آورد، جای دوم 33500 و جای سوم 27500 سومانی رو به دست می‌خواهد آورد و همچنین تو زینه ششم مبلغ پولی برای ورزشکاران معین شده است. خب بیاید میریم و می‌بینیم که کدام ورزشکار در مسافه 21 کیلومتر و 97 متر به مره میرسد و موفق می‌شود. دوستان عزیز، قریب 70-80% مسافه دو علاقه طی شده است. طور اطلاع می‌دهند ورزشکاران خیلی نزدیک شده ایستادند و معلوم می‌شود که ورزشکاران ازبکستان پیشرفتی را از دست نمی‌دهند با این مردان و انبوه زیادی مخلصان و هواداران دوی من نیم ماراتون را در شهر دوشنبه در مره مسابقه فینیش مشاهده می‌کنیم که آنها لحظه انتظار قبول ورزشکاران هستند. کدام ورزشکار موفق می‌شود بعد از چند لحظه می‌بینیم. Как ваши эмоции? Хорошо. Первые 10 километров все время вверх. Но горы, красота. Да. Но нужно поработать, а назад уже легче чуть с горы. Как вам погода, Душанбенский берег, асфальт? Все хорошо. Каждый год все лучше и лучше. Я здесь раз где-то 4-й. Было жарко года там 5 назад. Тепло, но сейчас уже вообще прекрасно. Спасибо, удачи вам. Как ваши эмоции? Соревнования каждый год проводятся в честь Дня города. Поздравляю всех народа Таджикистана с Днем столицы города. Желаю вам процветания. Организация в высшем уровне проходит каждый день. Я в прошлом году занял 3-е место, а в этом году так получилось, что 4-й прибежал. خوش آمدید با نیم ماراتون بین‌المللی دوشنبه. البته جاهای افتخاری و پریزوی مثل برای شما نبود. جای نهم رو گرفتید. خب چه احساسات دارید اینه؟ من در این نیم ماراتون بین‌المللی بار دوم است اشتراک میکنم. بار اول 2019 سال اشتراک کرده بودم، سزاوار جایی 11 شده بودم. مسافه که شما طی کردید در چند وقت شما در چقدر دقیقه؟ ساعت و 8 دقیقه و 55 ثانیه دویدم.
این رکورد شماست یا نه؟ личный рекорд шахси ман аст. مبارک باشد. یعنی شما قناعتمند هستید از نتیجه این؟ албатта موفقیت می‌خوایم به شما. خب بیننده عزیز در نزد ما دورنده زینه دومی نیم ماراتون بین‌المللی قرار دارند از جمهوری ازبکستان. خب چگونه به شما میسر شد که جای دوم رو گیرید در میان این قدر ورزشکار؟ Альхамдулилlah, стал участником марафона в Таджикистане. Организация была на высшем уровне, спасибо. Ну, второе место, само собой, не просто так. Сперва мы с соперником начинали с одного темпа, но, как видим, второе было предначертано. Ну, всему, слава богу, альхамдулилlah, все отлично. И выражаю искреннюю благодарность организаторам и Таджикистану. با شما موفقیت می‌خوایم در نیم ماراتون دیگر. سلامت باشید. اونهایی که ما رو تماشا می‌کنند، یوری چون تحت شماره 100 اشتراکی نوبتی نیم ماراتون بین‌المللی که زینه ششم رو اشغال کردند. Всегда привык побеждать, всегда привык выигрывать, но вот в этом году 6-е место. Но сегодня немножко не повезло, после 3-го километра заболела печень, и вот пришлось немножко сбавлять скорость, лидеров упустил, и вот это, наверное, и дало, что потом уже не смог догнать, разрыв увеличился, и все, вот примерно так получился бег сегодня. Дальше, наверное, сегодня, поставлю точку в спортивной карьере. Как бы не хотелось это последний раз, да? Это, да, все, последний раз я вышел как профессиональный спортсмен, поэтому, думаю, хватит. И очень хотел поставить точку именно в этом городе прекрасном. Потому что 3 раза я здесь бежал, это 4-й раз. 2 раза был вторым, 1 раз выигрывал. И думаю, хватит. спасибо, удачи вам. Спасибо вам. شما یکی از ورزشکارایی بودید که در قطار دیگر ورزشکارای کشورهای قزاقستان، ازبکستان، روسیه نقض هنرنمایی کردید از اول. خب با اون مقامی که حالا شما رسیدید قناعتمند هستید؟ بله من بسیارتر قناعتمند هستم چون که من در این مسابقه بار سوم است که اشتراک میکنم. پارسال سازوار جای هم نشدم و جای قناعتمند رسیدم. با جای قناعتمند این سال هم نتیجه بهترین رو اشغال کردم. نتیجه شما در میان ورزشکاران تاجیک چگونه است؟ در میان ورزشکاران تاجیک خوب است. بهترین در مسابقه داخل جمهوری خوب برآمد میکنیم و بیرون از جمهوری هم خوب برآمد کردیم. اکنون چی نقشه است در آینده؟ نقشه در آینده که بیشتر مشق تمرین خود را زیادتر کرده در مسابقه داخلی بیرون از جمهوری هم اشتراک کرده سزاوار جایها نمایش شده پرچم تلویزیون را بلند برداریم. موفقیت می‌خواهیم با شما. بیننده عزیز، اونهایی که ما رو تماشا میکنند، اینک نیم ماراتون بین‌المللی دوشنبه 2024 هم با پایان رسید. ما و شما رقابت خیلی زیادی ورزشکاران رو در این چهاربینی‌ها تماشا کردیم و حلاوت هم بردیم و اون چیزهایی که در این نیم ماراتون به قید گرفته شد، این البته پیروزی ورزشکاران کشورهای خارجی بود که باز هم امکان می‌دهد که ورزشکاران خارجی در این گونه نیم ماراتون زیادتر اشتراک کنند و به نتیجه‌های بلند دست یابند. این بلوگ پاری لایف بود. بیننده عزیز که برای شرکت پاری مچ تاجیکستان من بودم با شما با خالم رو زدم. در همینجا خیر خوش میکنیم تا نشریه دیگر. خیر.